Ok, parfait. Ben, donc, on vous remet ici après les informations suivantes concernant le stock de la seule matière première MP1 pour le mois de juillet 2021. Attaque le stock final de juin, le stock final de juillet. 6 kg, c'est en kilogrammes. C'est en kilogrammes. Attaque 6 kg fi juillet ou 10 kg, 6 kg fi juin ou 10 kg fi juillet. On va être avec SUMP après la première entrée. SUMP après chaque entrée. Oui, mais عندي entrée لازم نحسب الSUMP بتاعي. كيما فسرت لكم في les vidéos اللي فاتوا déjà كنت تحضر الفيديو اللي عملت لكم les liens. نعاود نذكركم في les liens تاع l'explication تاع la fiche de stock. Donc, oui, ما عندي entrée في الكام تاع SUMP après chaque entrée. لازمني نحسب الSUMP نتاعي. شنو هي الفورمول نتاع SUMP؟ رابيل على الفورمول نتاع SUMP. SUMP égale SUMP égale à stock initial plus entrée en valeur sur stock initial plus entrée en quantité. Et dit que la formule de SUMP est OK? Ben, avec les mouvements de stock de la matière première MP1 du mois de juillet est juste une cas maintenant énoncé وباش نحي partage d'écran باش هكاك تنجموا تراو التابلو نتاعكم. Le mouvement de stock de matière première MP1 au début du mois de juillet 2021 attaque les entrées واttaque les sorties. B. أول étape لازمك تعملها هنا هي تمشي تشوف اسكو لي دات نتاعك منظمين ولا. Bien sûr, les dates نتاعنا لهنا منظمين عطانا le 08, 10, 12, 18, 25 et 29. L'entreprise utilise la méthode du SUMP après chaque entrée. C'est logique, puisque j'ai mis l'énoncé, ou le SUMP après la première entrée, ou SUMP après la dernière entrée. Alors, première question. Calculer la quantité consommée du mois de juillet, en déduire celle du 18/7/2021. Il y a les quantités consommées. Je vais arrêter le partage. Juste là, on va le faire. On va partager l'écran. Donc, première question, calculer la quantité consommée du mois de juillet, on déduire celle du 18/7/2021. احنا شنو نعرفوا اللي ما عندنا باش نلوجوا على une quantité inconnue, عندنا une seule formule à utiliser. Dans le cas où il y a une quantité de stock initial, entrée, sortie, inconnue, لازم نطلعها à partir de cette formule. Et stock final égal stock initial plus entrée moins sortie. Et c'est la fameuse formule qui تطلع les inconnus تاعك الكل en termes de quantité. نعاود لكم نطلعوا بها les inconnus الكل en termes de quantité. Donc, قداش عندي ستوك فينال انا؟ قداش عندي ستوك انيشيال؟ قداش عندي انتري؟ بيان سور انا سالني على لي سورتي. نمشيو نشوفوا التابلو نتاعنا. لي سورتي عندنا فيها السورتي نتاع لي 18/7 كيما سالنا في الكيستيون elle est en inconnu. Donc automatiquement je vais chercher les sorties. الستوك فينال نتاعي قداش؟ انا في شهر توا، انا في الشهر نتاع جويلية. Donc automatiquement لازمني نمشي نشوف الستوك فينال دو جويلية اللي هو 10 نكتب 10. Le stock initial نتاع juillet احنا عندنا ان برانسيب الكونتابيليتي في الجيستيون شو يقول لك؟ يقول لك راهو فينال الشهر اللي فات هو انيسيال الشهر هذا. اش معناتها؟ معناتها لو ستوك فينال نتاع وي شوف فما جماعه ماهمش قاعدين يسمعوا فيا وفما جماعه قاعدين يسمعوا فيا سي با معناتها سي با البروبليم مش من عندي انا. وي امين زيد يدك عن حاجه. انا الصوت يخدم عندي سافا ديجا فما شكون قاعد يسمع. بون بوتيتر البروبليم خاطركم بوتيتر خاطر كونيكتي بالتليفون مي نورمالمون راهو الصوت يخدم. حاولوا بون لا بروشين فوا السيونس جايه بون هذه باش تكون اونجستري السيونس جايه حاولوا معناتها تكونوا كونيكتي بالبي سي خاطر بالبي سي الزوم راه سي بلو براتيك بالبي سي تحط لي زيكوتور وكل اوكي. دونك هذه بور لا سيونس بروشين خاطر نستانس ديما نخدم بالزوم وما فماش مشكله نتاع الصوت بالعكس احسن ابليكاسيون في لونسينيومون اون لين. نكملوا دونك
كيما قلت لكم لو ستوك انيسيال نتاعنا هو الحساب فينال نتاع الشهر اللي فات. هذاك علاش في التابلو عندك ستوك فينال نتاع جوان وستوك فينال نتاع جويي. دونك سي 6 بلس لي زونتري نتاعي قداش؟ اللي مشينا نجمعهم ايكال 10 بلس 12 بلس 8 موان لي سورتي اللي هما لي زانكوني نتاعي. باهي انا عندي لي سورتي هوني لازمني نطلعهم. شنو نعملهم؟ سورتي قبلها هما نجيبهم لهنا. شنو عندي؟ سورتي ايكال 6 بلس هذوما سافا نو دوني 30 بلس 30 موان 10 ايكال. دونك انا هذوك لي سورتي كانوا منا نيجاتيف يجيو منهم يولي بوزيتيف وستوك فينال كان بوزيتيف يجي منه يولي نيجاتيف. هذاك علاش حاطين سيني نيجاتيف. دونك عندنا 6 بلس 30 ça fait 36 36 moins 10 ça fait 26. Donc 26 كيلوغرام هما لي كونتيتي تاع لي سورتي. انا بور لو مومون مازلت ما جاوبتش على الكيستيون اللي هي شنو هي الكيستيون؟ باهي دونك كيما قلت لكم راه البروبليم ماهوش من عندي انا كان ما كنتش تسمعوا فيا. راه جوست لو بروبليم سوا انت كونيكتي بالتليفون وانا عندك ان بروبليم في معناتها الصوت في التليفون ولا في البيسي نتاعك. اوكي باهي دونك انا حتى هوني طلعت 26 كيلوغرام. اللي هي شنو هي 26 كيلوغرام؟ 26 كيلوغرام هي سا كونسيرن تو لي سورتي اون كونتيتي. اور انا حاسب 18 هي ما نعرفهاش. شنو نعمل؟ تو سامبلومون نكتب سورتي ايكال 10 بلس x اللي هي l'inconnu نتاعي بلس 6 signifie que 26 égale à 10 plus x plus 6. x معناتها égale à قداش؟ x c'est la quantité en inconnu اللي هي سألني عليها في الكيستيون اللي هي قداش؟ x égale à 26 moins 16 égale à 10 كيلوغرام. حتى لهوني جاوبت على شطر الكيستيون. اش لازمني نعمل؟ لازم نجي نكتب له نقول له la quantité à consommer du mois de juillet, la quantité consommée en le 18/7 égale à 10 kg. خاطر انا حتى لوني جوست عملت الكالكول ما عملتش معناتها ما عطيتش الانتربريتاسيون تاعي ما عطيتش حتى شيء جوست احسب. راهي الجيستيون فيها برشا معناتها il y a beaucoup d'interprétation في الجيستيون. de telle façon ماذا بيك ديما كي تجاوب على الكيستيون تاعك تعمل الكالكول ومن بعد تكتب الريداكسيون اللي بعدها. في الكيستيون سألك على les quantités consommées le 18/7 بعد تحسبها تقول les quantités consommées le 18/7 égale à 10 kg. C'est aussi simple que ça. حتى توا مازلنا في الحاجات السهله ومازلنا في الحاجات البازيك. باهي question 2 قال لك calculer le coût d'achat unitaire de l'entrée dans le 08/7/2020 sachant que la valeur du stock initial du mois de juillet est de 35 400. احنا الستوك انيسيال نتاعنا il est égal à combien? Le stock initial اللي هو نمشيو نجيبوه من لينونسي نتاعنا il est égal à 10 كيلوغرام. نحكيو على لي كونتيتي حتى توا نحكيو على لي كونتيتي. علاش انا جيت بالكونتيتي؟ على خاطر الفورمول نتاعي نتاع السي ام باش تقول لي ستوك انيسيال بلس لونتري اون فالور سور ستوك انيسيال بلس لونتري اون كونتيتي. انا وين عندي انكونو لهنا؟ انا عندي انكونو في البارتي كونسيرن واحده من لي زونتري اللي هي انكونو اللي انا ما نعرفهاش. دونك جو بوز ما فورمول نكتب الفورمول نتاعي نعرف لي فالور اللي نعرفهم واللي عندي عليهم معناتها انفورماسيون بالمونطون تاعها ومن بعد نشوف الانكونو تخرج لك واحد. دونك البارتي هذه ديجا كيما قلت لكم بعد ما تهبط السيري سور يوتيوب تلقاو اللي تحت الديسكريبسيون تاع السيري اللين تاع السيري بيان سور جوست بعد التصليحه هذيك الصغيره وتلقاو زاد لا كوريكسيون ديتايي تاع السيري. دونك كو سوا تحبوا تعاودوا ترجعوا الفيديو تعملوا بوز وتنقلوا والا تجيكم الكوريكسيون كامله. كونسيرنون لي كيستيون كل واحد عنده كيستيون نكمل انا نفس الاكزرسيس باللي بارتي نتاعو الكل وعلى فان دو شاك اكزرسيس باش نعطيكم 5 à 10 minutes كيستيون ريبونس. اي واحد عنده كيستيون حاجه مش فاهمها في الاكزرسيس هذا ينجم يسالني. اوكي باهي دونك قلنا اون فا ديتيرميني. دونك نكتب الكيستيون 2 نكتب اونتري تاع لو 8/7 انكونو. منين باش نطلعوا احنا لي زونتري اون فالور؟ نعطيكم استوس وين ما تبدا عندي حاجه انكونو فالور انكونو في الكام تاع السي ام بي في الكام تاع الفيش دو ستوك جينيرالمون باش نعطيك معاه السي ام بي. وكي يعطيك انت السي ام بي راك باش تخدم كان به هو كاين عندي ستوك انيشال اون فالور انكونو راني باش نطلعوا من السي ام بي
كان عندي les entrées en valeur inconnue. راني باش نطلعها من السي ام بي زد. OK. Donc, je pose la formule plus entrée en valeur sur stock initial plus entrée en quantité. يقول القائد شبيني كل مرة قاعد نكتب فيها ونعاود نكتب فيها ونعاود. Eh bien, pour mieux avancer et pour mieux apprendre les formules في وسط الجستيون لازمك ديما تكتب الفورمول نتاعك. لازمك ديما فورمولاتك تكتب الفورمول تبعنا بالبدا. L'application numérique 35400 اللي هي عطاها لك في لينونسي بلس نجيب لي زونتري اون فالور اللي انا ديجا نعرفهم نكتب حل اكولاد 10 فوا اكس اللي انا ما نعرفهاش بلس 12 fois 6200 plus 8 fois هذه عطاها لي حاضر. هنا في الانتري نتاع لو 25 7 قال le bon de réception de 8 kg à 49 920 dinars. C'est logique ما هو السوم الكيلو 49 920. C'est logique 49 920 هو c'est le montant global تاع الماتير اللي شريتهم plus 49 920. نسكر لك الولاد نتاعي. Sur قداش عندي لي كونتيتي عندي 10 ستوك انيشال وعندي 10 انتري الاولى وعندي 12 الانتري الثانيه وعندي 8 هذوم الكل حسبناهم احنا قبيله ما حسبناهمش قبيله جوست حسبنا هذا وجاونا 30 دونك لو تو سا فا نو دوني 40 اي تو هذا الكل قداش يسوى انا اوكي كتبت سي ام بي ايكال انا تو كتبت كاين الفورمول اي بان هذا الكل يسوى جوست ناخذ شويه لهنا ايكال 6000 نجيبها زعما انا سيني نرجعوا الاول انونسي قال لك سو ام بي ابري لا بروميير انتري معناتها بعد عملنا لونتري الاولى اللي هي تاع لو 8 7 ولا عملنا سو ام بي يسوى سيني راهو ما تنجم تطلع حتى شيء في الاكزرسيس هذا كان ما تبعش لينونسي بار ديتا راهو البارتيكولاريتي تاع سو جون ديكزرسيس c'est que attaque les UMP après les entrées اللي عنده 3 entrées attaque UMP تاع l'entrée الاولى attaque UMP تاع l'entrée الاخرى بالكل راهي la compréhension de l'énoncé elle est très importante donc 6000 égale à هذا plus هذايا x en inconnu sur total نعاود نكتبها 6000 égale à 35400 اللي هي c'est le stock initial en valeur plus Andy 12 fois 6200, juste les calculs. Donc on a 12 fois 6200 plus 49 920 plus 10 fois x, et l'inconnu plus 124 320 sur 40. Ok? Donc, انا حتى التوا مازلت قاعد نتبع باليتاب خاطر من بعد لازم نخرج هذا وحده اوكي نعمل لكم ان تي رابيل سور لي فورمول ماتيماتيك a plus b égale à c signifie que b égale c moins a كانت تولي بوزيتيف تجي من غادي تولي نيجاتيف هذه الاولى الثانيه a fois b égale à c حاجتي بالb signifie que B égale C sur A. OK? هذو les deux formules mathématiques اللي باش نستعملوهم لهنا. باش نعطيكم astuce. في الجستيون ديما ماذا بيك أول إيتاب تعملها هي الديفيزيون طلعها الفوق. signifie que 6000 fois 40 égale. ونعاود نكتبها نفسها مثال شوف. بدلكم نزلتوا من الاول ما كنتوش مستانسين بقلبين لي فورمول راهو ما يسالش كان تجيك تتبع باليتاب ايكال او عادش عاد نكتبوا 35400 بلس 10 فوا اكس بلس 124200 توا نجمعوا 124200 بلس 34500 35400 ايكال ا 159 720 بلس 10 فوا اكس توا واش ولات لي الفورمول وما ولاتليش A plus B égale à C وهذا هو السي نتاعي دونك نكمل نحسب 6000 fois 40 6000 fois 40 égale à A signifie que 240 000 moins
159 720. 159 720 كانت هوني يجي من هوني كويسين موان égale 10 fois x. ما رجعناش الفورمول هذه الابليكاسيون نيميريك هذه اللي هي a fois b égale c. دونك انا نحسب هذو الزوز. دونك 240 000 moins 159 720 égale à a signifie que 80 280 sur 10 sur 10 égale à x. Donc, x égale à combien? Sur 10 égale à 8000 0,2. OK? Et la logique. Donc, on tape belle étape. De telle façon, احنا السنين هذه كيفاش لقيناها؟ لقيناها en faisant l'addition تاع stock initial تاعنا plus les entrées اللي هما 12 fois 6200 و 49000 10 fois x اللي هي déjà en inconnu. 10 fois x اللي هي inconnu, 12 fois 6200 plus 49920 اللي هي الكونتيتي نتاعها ديجا عطاها في لينونسي اللي هي qui est égale à 8. من بعد باش يخرج لنا الانكونيو هذا وحده جوست نقعدوا نبدلوا في البلايص. Le principe général à appliquer c'est le fait de comprendre les théorèmes mathématiques هذوما. OK? هذه هي اللوجيك نتاع الكيستيون كيسالني على الفالور نتاع لي زونتري اللي شريناهم في الدار هذيك. Juste une petite vérification de les calculs. Donc, c'est 6000 fois 40, je t'attends à 240 000, 35 400 plus 124 320 égale à 159 720. Donc, 240 000 moins 159 720 égale à 80 280 sur 10 égale à 8 280 le kilogramme. OK? Question numéro 1. Calculer la valeur du stock final. L'exercice, il est très simple. L'exercice, il est très simple. La particularité de l'exercice d'alcool, c'est le fait que je te donne les valeurs de l'entrée ou l'année. L'entrée ou l'année. La question finale est la valeur du stock final. La question qui se pose, le stock final, comment je vais le calculer? Je vais calculer le stock final suivant la méthode de valorisation des stocks. Et on a 4 méthodes de valorisation des stocks. On a 4 méthodes. Il y a SUMP, PEPS ou DES. Les 4 méthodes de valorisation des stocks, l'utilité interne. L'utilité interne, c'est que pour valoriser, SUMP bien sûr, fin, ou SUMP après. C'est pour valoriser les sorties et le stock final. Donc, احنا بالميثود نتاعنا نجموا نعرفوا قداش الستوك فينال يسوى. اخر سو ام بي حسبتو سو ام بي ابري شاك اونتري الاخراني هو اللي باش نحسبوا عليه ستوك فينال. Donc, question 3, le stock final en valeur égale à quoi? Égale à le stock final نتاعي اللي هو 10 fois stock final نتاعي اللي هو 10 نضربوه fois 6180. 6180 égale à 61 800. OK? الحمد لله كيف ما شكون جه الريفلكس وفاق اللي 10 اللي قاعد ناخذ بها انا من قبيله ماهيش هي ستوك انيسيال. شكون هو فاق بها؟ وسيم. برافو وسيم. En fait, l'utilité نتاع الغلطه اللي عملتها انا توا راهي سيتي اكستري. سيتي اكستري عملت غلطه وقت اللي مشيت هزيت في الستوك انيسيال نتاعي 10. 10 ماهيش الستوك انيسيال، بلوتو سي لو ستوك فينال. علاش عملت الفازه هذه؟ En fait, juste حبيت نشوف الريفليكسيون تاعكم ساعه اول حاجه، و est-ce que vous êtes attentif ou est-ce que قريتوا لي لونسي ولا لا؟
صحيح وسيم. En fait لهنا في الفورمول هذه الكل اللي من قبيله قاعد نحسب ولقيتها 8028 راهي غلطه. وسي في اكسبري عملت الغلطه هذيك علاش؟ على خاطركم لازمكم تتعلموا تقراوا لي لونسي. Le stock final il est égal à 10. Or que le stock initial il est égal à 6. Donc le stock initial نتاعي هو ماهوش 10 plutôt il est égal à 6. علاش؟ على خاطر في التابلو اللي عطيته لكم من الاول اش قال لك؟ عطاك جوان وجويي عطاك جوان وجويي قال لك ستوك فينال نتاعها هذا 6 وهذا 10 هو 10 اوكي تبع جويي اما 10 سي لو فينال نتاع جويي صحيح وسيم بون رومارك دونك اللي كنت نعمل فيه الكل جوست لهنا في عوض ما نعمل 10 بلس هذا الكل هذيك سي بلوتو 6 ان فيت جوست عملت الفازه هذه باش من بعد كي نعطيكم البارتي كيستيون ريبونس باش نسالكم قداش لو ستوك انيسيال وبعد نرجعكم لهنا نقول لكم اسكو هذا سيت لو ستوك انيسيال ولا لا. بون رومارك دونك هذا الكل باش يتبدل دونك ما عادش فوا 40 بلوتو باش تولي فوا 36 لهنا وهذايا ما عادش 240000 وهذايا باش تتبدل وهذايا باش تتبدل. اوكي لو بلوز امبورطون في الجيستيون هو سي لا كونسونطراسيون. قد ما تبدا كونسونطري قد ما تبدا مركز مع لينونسي نتاعك قد ما تعمل ديكومبوزيسيون كيما هو انيسيال وهو ستوك فينال قد ما هو سي تري امبورطون. يعني ديجا من اول السيونس قلت لكم ماذا بيا عندكم اي كيستيون ولا عندكم اي ريمارك ديريكت تبعثوا لي معناتها تبعثوا في الديسكسيون. اوكي دونك سي 216000 moins 119720 égale à 56280. Dedans, x égale à combien? Égale à 5006, 2, 8 dinars. OK? Donc, on va valoriser le stock final interne beige. Le stock final, il y a 10 qui m'a fait les lancer. On va le valoriser avec la 6180. Et c'est le déligné sur RP après chaque entrée. OK? Je connais une question. Je connais une question concernant le parti Eric. Là, je vous dis que vous faites discussion. Déjà, pour des discussions, OK? ما فهمتش الكيستيون الاولى. الكيستيون الاولى قال لك اعطيني لي كونتيتي كونسومي. انت تعرف اللي في الماتير بريمير نتاعو وقت اللي نحكيو على ماتير بريمير لي سورتي سون ايفالي معناتها سون ديت دو كونسوماسيون. في الماتير بريمير لي سورتي نسميهم لا كونسوماسيون. اوكي؟ جوست رومارك صغيره ريونيون هذه توفى دون 2 minutes. Donc, juste où maintenant faire réunion, je vais faire comme un autre lien, j'ai comme par email normalement, voilà, on a sur la page Facebook ou j'ai comme un autre lien, je vais faire une autre numéro qui faut le nombre, je crois, à 6 personnes sur Zoom, les réunions, l'enregistrement 40 minutes, ok? Juste puis ça fait ça, un autre journal, de telle façon que quelqu'un peut l'autre. Déjà, comme on a une correction. Donc, qui m'apporte le Yasmine? الكيستيون اللي يسالني على لي سورتي هما لي كونسوماسيون نعرفوا اللي في الانتربريز اندستريال لي زونتري نتاعها نتاع الماتير بريمير يتحسبوا كو داشا دو ماتير بريمير ولي سورتي نتاعها يتسميو كو داشا دو ماتير بريمير كونسومي خاطر في الانتربريز اندستريال نحكيو على كونسوماسيون. اوكي دونك كيما قلت لكم دوما تقص الريونيون هذه باش نعاود نبعث لكم ان اوتر ليان اللي هو باش نخدموا فيه ليكزرسيس 3 اللي هو فيه فيش دو ستوك ou évolution des stocks, les ratios, stock au moyen. OK? Je connais une question. Je connais une question. Je juste une pause صغيرة تاع 2-3 minutes ونمشيو معناتها نوصلوا للإكسس اللي بعده. ما فهمتش les questions. OK. Donc là, juste dans 2 minutes, يهبط l'enregistrement على الباج فيسبوك. يهبط السيمفوني. اللين تاع السيونس جاي على الباج فيسبوك. OK?